السلام علیکم، سنگیو دوستو، آج کافی دنوں بعد بہت سارے سنگیو دوستوں نے فرمائش پر دوبارہ حاضری دیتی اور کافی سنگی دوست پوچھنے میں جی کہ تساں اور جڑے باقی تعارف رہنے کدو کر سو. اصل کچھ مصروفیات ایسی سی ہاں تو کچھ وجوہات کی وجہ تو نہ ٹائم دے سکیا، تو انشاءاللہ تساں دیاں فرمائشاں سارا کیاں پر کوشش کر سکاں کہ باقی جڑے شرخان رہنے انہوں نے بھی وقتاً فوقتاً تعارف ہونے رہن. تو چودھری صاحب نے بارے پوچھا گیا کہ چودھری اکرم کنگا پٹھوار انہوں نے کدو کر سو، تو ان شاء اللہ انہوں نے تعارف سب تو آخر اوپر ہو سی اور کھلا ڈلا تعارف ہو سی اور بہترین بڑا تعارف سب تو جڑا انہوں نے ہو سی. تو باقی آج جس تعارف کی فرمائش آئی وہ ملک الطاف مرحوم جنہوں نے تعلق دیول نال سا، انہوں نے تعارف تھوڑا بہت جڑا جو کچھ میں جاننا وا تو سانی نظر کر سا، تو کوشش کریا وے اس تارو کی اگر کوئی غلطی کتائی ہوئی گی تو بندہ انہیں چیز نہیں رنمائی کرے. تو باقی جنہ جنہ والے تک چینل کی سبسکرائب نہیں کیتا وہ ضرور سبسکرائب کرن، لائک کرن، شیئر کرو تاکہ اس نے جو اصل اور خالص شرخانی جنہیں پرانے بزرگوں کی تھی وہ ساری نو نسل تک پہنچے، جنہاں بے لوث شرخانی خلوص نال کوئی لالچ نہیں اور اصل شرخانی وہ سی جنہاں دین تبلیغ سمجھتے جنہاں کی تھی. اس شرخانی کی پرموٹ کرنے واسطے یہ میں چینل بنایا، تو آپ نے صرف وہی کوشش کی کہ چنگے چنگے پروگرام احیاء پروگرام جڑے پہ عوام تک نہیں پہنچے وہ میں کوشش کرنا کہ جدو ٹائم ملنا لانا. تو اس تو سان کا ایک ریکویسٹ ہی کہ تساں جڑا سنگیاں دوستاں کا شیئر کریا کرو، گروپاں شیئر کریا کرو اور آپ بھی لائک کرو اور جڑے سنگیت دوست پرانی شرخانی کی لائک کرنے انہاں کی بھی لائک کرواؤ. تو آج بلا تاخیر تعارف انشاءاللہ اسی ملک الطاف رانا. ملک الطاف جڑے سے اے دیول نے رہشی سے موڑا ملکاں اے گراں وا اتھے نے انہاں نے پیدائش ہی. ملک الطاف جڑے انہاں نے پیدائش تقریباً 1967-68 نے درمیان ہوئی، مطلب 1967 اور 1968 نے درمیان. تو بچپن تو ہی اللہ پاک نے ایسی آواز دیتی سی، بڑی خوبصورت اور سریلی آواز نے اللہ پاک نے نوازیا صاحب، بہت اچھی آواز. تو بہت ہی پرانے شرخان، بزرگ شرخان جڑے بڑے مزاحیہ خوش کپی، میری مراد ظفر محمود بینجو جڑے کے آواز پٹوار صدیق اوان صاحب نے شاگرد، انہوں نے یہ شاگرد بنتے سمجھ گئے. وہ صدیق اوان صاحب انہوں نے دادا استاد الطاف حسین صاحب اور اپنے استاد اے محترم جناب ظفر محمود بینجو نال کافی پروگرام انہوں کیتے اور بھی جتنے شرخان نے پٹوار نے سارے نال انہوں نے پروگرام بڑے یادگار پروگرام، خصوصاً اپنے دادا استاد نال بھی کافی پروگرام انہوں نے یادگار پروگرام، ملک صدیق صاحب نال، راجہ گل وہم صاحب رن، چودھری پنو نال، راجہ آبد حسین آف ملکرا انہوں نے، اس بعد راجہ ذوالفقار آپ دکھالی انہوں نے کافی یادگار، چودھری منیر آپ دینہ نال انہوں نے پروگرام ہوئے، بڑے چنگے چنگے پروگرام یادگار پروگرام ہوئے. تے پسندیدہ جڑے شاعر تھے انہوں نے وہ مولوی عبد الرحمان اور سائیں صدیق، وہ انہوں نے پسندیدہ شاعر تھے. کافی پروگرام میں بھی اپنے چینل پر لائے ہوئے تکی سکنے ہو، چودھری پنو نال جڑا سسی پنو نہ پڑھیا تھا واقعہ بڑا بہترین زبردست. تو باقی ویڈیو پروگرام میرے استاد محترم جناب راجہ رنگ زیب آف بن راجگان آل مکیم یو کے جڑے ڈربی بھی چونے انہوں نے اپنے چینل پر لایا وا، بلکہ وہ خود بھی موجود ہے اس پروگرام میں، بڑا مشہور پروگرام آ 1984 یو کے نا پروگرام جتھے استاد صدیق صاحب اور ملک الطاف صاحب اس ٹائم بالکل ملک صاحب چھوٹی جی عمر سے تقریباً 16-17 سال کی عمر
ਇੰਗਲੈਂਡ ਗਏ ਸੀ। ਬੜਾ ਯਾਦਗਾਰ ਪ੍ਰੋਗਰਾਮ ਆ, ਬਹੁਤ ਹੀ ਲੋਕਾਂ ਨੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਉਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਿ ਤੁਸੀਂ ਚੱਕੀ ਸਕਦੇ ਹੋ। ਰੰਗੀਲਾ ਚੈਨਲ ਆ ਯੂਟਿਊਬ, ਉਸਨੇ ਪਰ ਤੁਸੀਂ ਚੱਕੀ ਸਕਦੇ ਹੋ। ਬਾਕੀ ਮੈਂ ਵੀ ਕਾਫੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਲਾਏ, ਹੋਰ ਵੀ ਸਾਡੇ ਸੰਗੀ ਚੌਧਰੀ ਸ਼ਫਾਕ ਜ਼ਬੈਰੀ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਵੀ ਆਪਣੇ ਚੈਨਲ ਉੱਪਰ ਕਾਫੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਮਲਕ ਸਾਹਿਬ ਨਾਲ ਲਾਏ। ਬਾਕੀ ਮਲਕ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ 501 ਵਰਕਸ਼ਾਪ ਜਿਹੜੀ ਪਿੰਡੀ, ਇੱਥੇ ਮੁਲਾਜ਼ਮਤ ਵੀ ਕਰਨੇ ਸੀ, ਔਰ ਆਪਣੇ ਉਸਤਾਦ ਭਾਈ ਚੌਧਰੀ ਮੇਰੇ ਬਖਸ਼ ਨਾਲ ਵੀ ਇਹਨਾਂ ਨੇ ਕਾਫੀ ਯਾਦਗਾਰ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੋਏ। ਮਲਕ ਸਾਹਿਬ ਜਵਾਨੀ ਨੇ ਆਲਮ ਵਿੱਚ ਜੁਦਾਈ ਨੇ ਦਾਗ ਦੇ ਕੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ। ਆਲਮੇ ਸ਼ਬਾਬ ਮੌਸਮੇ ਗਰਮਾ ਵਿੱਚ, ਜਿਹੜਾ ਗਰਮੀਆਂ ਨੇ ਮੌਸਮ ਕ੍ਰਿਕਟ ਖੇਡਣੇ ਬਹੁਤ ਨੇ ਸ਼ਿਕਾਰ ਹੋਈ ਗਏ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹਨਾਂ ਨੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰਨ। ਔਰ 14 ਦਸੰਬਰ 1995 ਈਸਵੀ ਕ੍ਰਿਕਟ ਖੇਡਣੇ ਅੱਲਾਹ ਨੇ ਪਿਆਰੇ ਹੋਈ ਗਏ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਮਲਕ ਅਲਤਾਫ ਰਾਣ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰਨ, ਇਹਨਾਂ ਨੇ ਸਗੀਰੇ ਕਬੀਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰਨ, ਔਰ ਜਿਹੜੀ ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ੇਰਖਾਨੀ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਪਣੇ ਵਰਗਾ ਕਬੂਲ ਕਰਾਂ। ਅਤੇ ਬਾਕੀ ਜਿੰਨੇ ਵੀ ਸ਼ੇਰਖਾਨ ਇਸ ਦੁਨੀਆਂ 'ਤੇ ਚਲੇ ਗਏ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਰਿਆਂ ਨੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰਾਂ। ਔਰ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੇ ਸ਼ੇਰਖਾਨ ਜਿਹੜੇ ਮੌਜੂਦ ਹੈ, ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਇਆ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਪਰ ਕਾਇਮ ਦਹਿਮ ਰੱਖਾਂ। ਔਰ ਆਖਰੀ ਰਿਕੁਐਸਟ ਇਹ ਕਰ ਸਕਾਂ ਸੰਗੀ ਦੋਸਤਾਂ, ਅਗਰ ਚੈਨਲ ਕਿ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅਭੀ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਅਗਰ ਲਾਈਕ ਕਰੋ, ਸ਼ੇਅਰ ਕਰੋ, ਤਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਚੰਗੇ ਚੰਗੇ ਪ੍ਰੋਗਰਾਮ, ਯਾਦਗਾਰ ਔਰ ਖਾਲਸ ਸ਼ੇਰਖਾਨੀ ਇਸ ਚੈਨਲ ਉੱਪਰ ਮਿਲ ਸੀ। ਔਰ ਤਾਂ ਹੀ ਮਿਲ ਸੀ ਉਹ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ, ਤਾਂ ਹੀ ਮਿਲ ਸਾਂ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕੀਤਾ ਸੀ, ਨਾ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕੀਤਾ ਸੀ ਵੀ ਫਿਰ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਨਹੀਂ ਮਿਲਣਗੇ। ਫਿਰ ਤੁਸਾਂ ਕੀ ਲਿਆਦਾ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਲਾਜ਼ਮੀ ਕਰੋ। ਤਾਂ ਹੁਣ ਮਲਕ ਅਲਤਾਫ ਰਾਣਾ ਬੜਾ ਯਾਦਗਾਰ ਸ਼ੇਅਰ, ਕਿਉਂਕਿ ਕਾਫੀ ਸੰਗੀਤ ਦੋਸਤਾਂ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਤਾਰਫ ਕਰਾਉਣੇ ਹੋਏ, ਲੇਕਿਨ ਨਾਲ ਸ਼ੇਅਰ ਵੀ ਚੜਿਆ ਕਰੋ। ਅਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਬੜਾ ਯਾਦਗਾਰ ਸ਼ੇਅਰ ਜਿਹੜਾ ਲੈਣ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਪਸੰਦ ਹੈ ਸੀ, ਇਹ ਵੀ ਤੁਸੀਂ ਸੰਗੀਤ ਦੋਸਤਾਂ ਨਜ਼ਰ ਅਤੇ ਸੁਣੋ, ਅਤੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦਵਾਈ ਮਫਤ ਕਰੋ ਅੱਲਾਹ ਨੇ ਦਰਜਾ ਸਨਾਲ ਮੇਰੇ ਤੂੰ ਰਾਜ ਕਰ ਦਿੱਤੇ ਸਵਾਲ ਮੇਰੇ ਸ਼ਰਤ ਸੇ ਮਜਬੂਰੀ ਮਜਬੂਰ ਕੀ ਤਾਈ ਤਾਈ ਦਿਲ ਕੀ ਅੱਜ ਸਾਨੂੰ ਮਹਿਦੂਰ ਕੀ ਤਾਈ ਉਹ ਦਿਲ ਦੀਆਂ ਤਸਤੀਆਂ ਨਾ ਪਾਲਤੀਆਂ ਬਾਜ ਸਜਾਦਰੀਆ ਉਹ ਸਭ ਦੇ